السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب هالا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي لڀي مرغي ڪونه ڪو سڍ ٻاڪري تي آهي ڪهڙي شهريت آهي ڪهڙو ناز آهي واهه ڪنهن خوب چيو آهي مرغي لڀي مرغي ڪونه ڪو سڍ ٻاڪري تي آهي ڪهڙي شهريت آهي ڪهڙو ناز آهي پنهنجو پاڻ کي سٺو ڏيکارڻ جي ڪوشش ڪندا آهيون پنهنجو پاڻ کي سٺو ڏيکارڻ جي ڪوشش ڪندا آهيون اسان جي شخصيت ۾ ڪنهن ٻئي جي نظر مختلف آهي واهه ڪنهن خوب چيو آهي لڀي مرغي ڪونه ڪو سڍ ٻاڪري تي آهي ڪهڙي شهريت آهي ڪهڙو ناز آهي ڏسو ٿورو ته اجنبين لاء اسين معمولي آهيون. ڏسو ٿورو ته اجنبين لاء اسين معمولي آهيون. ناپسند ڪرڻ وارن جي ٻڌي ويندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي. لڀي مرغي ڪونه ڪو، سڌ ٻاڪري تي آهي. ڪهڙي شهريت آهي، ڪهڙو ناز آهي. سڃاڻڻ وارن جي نگاهن ۾ اسين سٺا آهيون. سڃاڻڻ وارن نگاهن ۾ اسين سٺا آهيون، چاهڻ وارن جي لاء ڇا چئون ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، لڀي مرغي ڪونه ڪو، سڍ ٻاڪري تي آهي. ڪهڙي شهريت آهي، ڪهڙو ناز آهي. انهن لاء ته اسين تمام گهڻو پيارا ۽ شاندار آهيون. انهن لاء ته اسين تمام گهڻا پيارا ۽ شاندار آهيون. اهڙو دلچسپ ۽ خوبصورت ڏينهن جلد ختم ٿي ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، لڀي مرغي ڪونه ڪو، سڍ ٻاڪري تي آهي. ڪهڙي شهريت آهي، ڪهڙو ناز آهي. پوء وري قهر آلوده شامن ۾ خوف ۽ اڪيلائي محسوس ڪرڻ. پوء وري قهر آلوده شامن ۾ خوف ۽ اڪيلائيء جو محسوس ڪرڻ، اهڙي طرح جي تڪليف جو احساس ڄڻ رهجي ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، لڀي مرغي ڪونه ڪو، سڍ ٻاڪري تي آهي. ڪهڙي شهريت آهي، ڪهڙو ناز آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان وسوسن کان تان پناهه گهران ٿو تون پناهه ڏي يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي آسان اميدون پڄائي، مطلب نيڪ حاصل ٿين، صحت تندرستي نعمت هزار عطا ڪر، تنگدستي دور ڪر، سڀ حمد احسان ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي، روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، لڀي مرغي ڪونه ڪو، سڍ ٻاڪري تي آهي. ڪهڙي شهريت آهي، ڪهڙو ناز آهي.